توجیکان در آینه تاریخ. صحیفه توجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. صحیفه تاجیکان در آینه تاریخ را از موضوع روح جاویدانه باختر و وحش حیات بخش ادامه می دهیم. مورخان نیز بودند که طوقهای طلایی گردن، دستپانه‌های پیچان نوگشان به شکل سر حیوان‌های درنده، پرنده، مار، آهو ساخته شده را با بادیه‌نشینان سکیفی و سکوی‌های آسیای میانه نسبت می‌دادند و می‌افزودند که شاید این خزینه از قضای تاریخ به دست این قبیله‌های بادیه‌گرد افتاده است. قسمی از باستانشناسان بر آن بودند که بازیافت‌های خزینه امودریا که دارای بت و صنم‌های شبیه آیین بتپرستی است، به دوره‌های نسبتاً دیرتر عهد دولتداری کوشانیان منسوب است. باید افزود که گرچند سیاحان و افسران حکومت پادشاهی روس مایف، پاکاتیلا، لاگافت درباره خرابه‌های تخت قباد، عبورگاه دریای آمو و باقیمانده‌های قلعه استحکامی تخت سنگین، همچنین یافت شدن آثار طلایی عهد کهن و جویندگان خزینه در این موضع‌های نوآباد در انتهای عصر 19 و ابتدای عصر 20 معلومات جالب داده باشند، هم تحقیقات‌های باستانشناسی و حفریات باستانشناسی حدود خزینه امودریا از جانب باستانشناسان اتحاد شوروی قریب نیم عصر بعد صورت گرفت. بار نخست به تدقیق خرابه‌های تاریخی حدود خزینه امودریا هیئت اکسپدیسیای باستانشناسی آثارخانه تمدن شرق که سال 1926-1927 تحت سروری دینیکه در منطقه ترمیز کافتوکاوی باستانشناسی می‌برد مرا ظاهر نمود و نهایت تدقیقات جدی باستانشناسی و حفریات خزینه امودریا سال 1946 تحت راهبری دیاکنوف در خرابه‌های شهرستان قلعه میر آغاز یافت. قبض‌های بالایی حفریات قلعه میر را باقیمانده‌های روزگار عصرهای 18-19 فرا می‌گرفت. سپس تنور و ظرفی سیردار پدید آمد که به عصرهای 15 تعلق داشت و عاقبت غیر از بعضی اشیاءهای ناچیز قبط امارت آغاز یافت که از عصرهای 2-1 تا میلاد سر کرده به عصرهای 6 تا میلاد تعلق داشت. این دیوارهای دمنه خیلی قدیمه بود که 275-270 متر مساحت داشته از کهندیز، شهرستان و رباط عبارت بوده است. از دمنه تنگه های زمان هخامنشیان، یونان و باختریان و دوره های من بعده مصنوعات ظرف های سفالی، اشیاهای فلزی، آلات سنگین مهنت به دست آمد. علل خصوص 3 پیکان برنجی یافته شده ارزش بلند علمی داشته، یکی 3 گوشه اهرام مانند، دیگری 3 پهلوی مسطح و سیومی 4 پهلوی نوکتیز بود که هر کدام سوراخ خدنگمانی داشتند. این پیکان ها به علم باستانشناسی معلوم بوده در عصرهای 7-6 تا میلاد چون یراق جنگی اسکیف های آسیای میانه و منطقه های قفقاز شهرت داشت. اولها این گونه پیکان ها را از استخوان، چوب، چقماق سنگ می ساختند و دیرتر به برنجی رو آوردند. عادتاً این پیکان ها را به قبیله های آریایی نسبت می دهند که در حدود آسیای میانه کنونی و شمال افغانستان سکونت داشته چون مردم سواره و پرخاشجوی شهرت یافتند. بازیافت های قلعه میر یک صحیفه تازه گردید که در موضع های باختر قدیم موجود بودن تمدن و دیگر پیشه های هنرمندی را اساسناک نموده از انکشاف صنعت معماری، عمارتسازی، طرح مکمل بنیاد رباط و شهرستان ها شهادت میداد.
вале бояд иқрор кард ки ин бозёфтҳо дар кушодани асрори хазинаи Амударё сухани наве наафзуданд. фақат он фарзияро тақвият бахшиданд ки дар паҳноҳои руди Ому тоифаҳои орёии тарзи зиндагии муқимӣ дошта ва зироаткорӣ, косибӣ, ҳунармандӣ, тиҷорат ва дигар пешаҳои рӯзгор машғул буданд ва далелҳои тозае дастрас гардиданд ки то ташаккули империяи бузурги ҳахоманишиён дар паҳнои руди Ому ва дигар марзҳои бохтари қадим осори тамаддун, фарҳанг ва давлатдорӣ падид омада будааст. Бостоншиносон ноумед нашуданд ва ҷустуҷӯи осори гумшудаи хазинаи Амударё боз бо нерӯи нав идома ёфт. Ба ин андешаҳои бостоншиноси пухтакору дақиқсанҷ Дьяконов, ки дар ҳисоботи экспедитсияи бостоншиносии солҳои 1950-1951 зикр гардидааст, мисол шуда метавонад. Дар болооби Ому, дар ҷои омезиши Вахшу Панҷ, дар соҳили рости дарёи Вахш ду шаҳраке воқеъ аст ки яке аз онҳо қобили тадқиқ нест. Шаҳраки дигар ки Тахти Сангин ном дорад, зоҳиран харобаҳои қалъаи Утар аст ки дар харитаи соли 1885 қайд шудааст. Ин шаҳрак росткунҷаи қалъадор буда аз оҳаксанги суфта бино шудааст. Дар ҳудуди он чанд ҷой осори харобаи якчанд бино ҳувайдост. ин харобаҳо низ деворҳои сангӣ доранд. дар ҳудуди шаҳрак ҷузъи пойсутуну нақши девор, инчунин қисми ҳайкалҳо ҳар ҷо парокандаанд. дар як ҷой тақрибан дар маркази шаҳрча танаи сутуни пардозёфтае аз оҳаксанг воқеъ аст. тахмин кардан мумкин аст ки ин харобаҳои ҳамон мел аст ки бинобар маълумоти сарчашмаҳо яке аз убургоҳҳои бузурги Ому ҳисоб меёфт. роҳе ки аз маркази Осиёи Миёна қад-қади соҳили рости Вахш тӯл мекашид, дар ҳудуди ин убургоҳ хотима меёфт. қалъаи тахти Қубот ки бо тахти сангин якҷо буд, ҳудуди ин убургоҳро ҳифз мекард. саҳифаи тоҷикон дар оинаи таърихро дар мавзӯи рӯҳи ҷовидонаи бохтар ва вахши ҳаётбахш метавонед аз барномаи Субҳи Тоҷикистон рӯзи чоршанбе тамошо кунед.